سلام، من آسانا هستم. به کلاس من خوش اومدی. اليوم نريد نتعلم عن ميوه ها. ميوه ها يعني فواكه. يلا تعالوا نبدأ. انگور، انگور، انگور. عنب، کیوی، کیوی، کیوی. خربزه، خربزه، خربزه. شمام، سیب، سیب، تفاح. گوجه فرنگی، گوجه فرنگی. طماطم، هندوانه، هندوانه، هندوانه. بطیخ او رگی. نارگیل، نارگیل، نارگیل. جوز الهندي. خيار، خيار يعني خيار. برتقال، برتقال، برتقال. گلابی، گلابی، گلابی. كمثرى، لیمو، لیمو، لیمون. هلو، هلو، هلو. خوخ، توت فرنگی، توت فرنگی. فراوله. هویج، هویج، هویج. جزر. موز يعني موز. گیلاس، گیلاس، گیلاس. کرز، انار، انار. رمان. توت يعني توت أو تكي. قوره، قوره يعني حصرم. انجیر، انجیر، انجیر. تین. زردالو، زردالو. مشمش. گوجه سبز، گوجه سبز يعني گوجه. طيب تعالوا نكون جملة. رضا، میخوای برات هندونه قاچ کنم؟ رضا، میخوای برات هندونه قاچ کنم؟ میخوای یعنی تريد، برات یعنی لک، قاچ کنم یعنی اقص. رضا، میخوای برات هندونه قاچ کنم؟ رضا، تريد أقص لك رقي؟ سیب کیلو چند؟ سیب کیلو چند؟ سیب یعنی تفاح. کیلو یعنی کیلو. چند یعنی بیش، کم. سیب کیلو چند يعني كيلو بيش التفاح أو كم كيلو التفاح أو بكم سعر التفاح. سارا، توت فرنگی رو خوب بشور. سارا، توت فرنگی رو خوب بشور. توت فرنگی یعنی فراوله. خوب یعنی زین أو جيد. بشور یعنی اقسلی. سارا، توت فرنگی رو خوب بشور. سارا اغسلي فراولة زين أو سارا اغسل الفراولة جيد. امروز موز خرابه. امروز موز خرابه. امروز يعني اليوم. موز يعني موز. خرابه يعني خراب. امروز موز خرابه. اليوم موز خربان. لیمو خیلی ترشه. لیمو خیلی ترشه. لیمو یعنی لیمون. خیلی یعنی كثير. ترشه یعنی حامض. لیمو خیلی ترشه. لیمون هواي حامض أو الليمون كثير حامض. علی 2 کیلو هویج با خودت بیار. علی 2 کیلو هویج با خودت بیار. 2 کیلو یعنی کیلوين. هویج یعنی جزر. با خودت یعنی معك. بیار یعنی جیب. علی 2 کیلو هویج با خودت بیار. علی جیب ویاک کیلوين جزر. این مغازه
توت‌های خوبی داره. این مغازه توت‌های خوبی داره. این یعنی هذا أو هذه. مغازه یعنی المحل. توت یعنی تکی أو توت. خوبی یعنی جيد زين. داره یعنی عده. این مغازه توت‌های خوبی داره. هذا المحل عنده تکی زين أو جيد. مکالمه در مغازه میوه فروشی. حوار في محل بيع الفواكه أو فاكهة. مشتری سلام، سیب کیلو چنده؟ مشتری یعنی زبون، سلام یعنی سلام، سیب یعنی تفاح، کیلو یعنی کیلو، چنده یعنی بیش کم. سلام سیب کیلو چنده؟ بكم كيلو التفاح أو بیش کیلو تفاح. فروشنده سیب کیلویی 50,000 تومنه. فروشنده سیب کیلویی 50,000 تومنه. فروشنده یعنی البایع. سیب یعنی تفاح، کیلویی یعنی کیلو، 50,000 تومنه. 50 یعنی 50,000 تومان. فروشنده سیب کیلویی 50,000 تومنه. بایع تفاح کیلو 50,000 تومان. مشتری خیلی گرونه، ارزونتر نداری؟ مشتری یعنی زبون. خیلی یعنی كثير، گرونه یعنی غالي، ارزونتر یعنی ارخص، نداری؟ ما عندك. مشتری خیلی گرونه، ارزونتر نداری؟ زبون كثير غالي، ارخص ما عندك. فروشنده انجیر کیلویی 40,000 تومنه. فروشنده انجیر کیلویی 40,000 تومنه. فروشنده یعنی البایع. انجیر یعنی تین، کیلو یعنی کیلو، 40,000 تومنه یعنی 40,000 تومان. فروشنده انجیر کیلویی 40,000 تومنه. بایع تین کیلو 40,000 تومان. مشتری میشه یه تخفیفی بهم بدی؟ مشتری میشه یه تخفیفی بهم بدی؟ مشتری یعنی زبون، میشه یعنی يصير، یعنی فد. تخفیفی یعنی خصم او تنزل. بهم یعنی به من، به من یعنی لی. بدی یعنی تنطینی. مشتری میشه یه تخفیفی بهم بدی، يعني يصير تنطيني فد خصم أو يصير تنزل من سعره. فروشنده بله 30 تومن بهت میدم. فروشنده بله 30 تومن بهت میدم. فروشنده یعنی البایع. بله یعنی نعم. 30,000 تومن يعني 30,000 تومان. بهت يعني بالحقيقة به تو يعني لك. میدم يعني أنطيك. فروشنده بله 30,000 تومن بهت میدم. بایع نعم 30,000 تومان أنطيك. مشتری یه 2 کیلو بهم انجیر بده. مشتری یه 2 کیلو بهم انجیر بده. یه 2 کیلو بهم انجیر بده. مشتری یعنی زبون. یه یعنی فد. 2 کیلو یعنی کیلوين. بهم يعني هي بالحقيقة بمن يعني لي. انجیر یعنی تین. بده یعنی انطینی. مشتری یه 2 کیلو بهم انجیر بده. زبون فد کیلوين انطینی تین. فروشنده بفرما. فروشنده یعنی بایع. بفرما یعنی تفضل. مشتری مرسی. مشتری یعنی زبون. مرسي يعني شكرا. لا تنسوا تشتركوا بالقناة وتفعلون الجرس.
وشاركوا أيضا المقطع للآخرين حتى يستفيد الكل.